عزیز دوستوم مندن کوسوب گئدن، یاد کیمی آیریلیب چیخدی ائویمدن. عزیز دوستوم مندن کوسوب گئدن، یاد کیمی آیریلیب چیخدی ائویمدن. او گئدن یوللاری آووتماسین ایندی. گزدیگیمیز یئرلری آووتماسین ایندی. او گئدیب، قالمیشام حسرتینده من. دوست گئدیب، قالمیشام حسرتینده. نئجه نغمه قوشوب، نئجه دیللریم، دوست گئدیب اؤزومه گله بیلمیرم. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه عزیز دوستوم آدیندا ماهنی‌نین آموزشینه باشلاییرام. بو ماهنی شور دستگاهیندادیر. ر شورو یئرینده نت‌نویسی ائله‌میشم. ساز اوچون کؤکوموز ردیر. اورتا سیملر و آلت سیملریمیزین کؤکو بو حالتده‌دیر. اوست سیملریمیزین کؤکو بو ماهنی ر شورو یئرینده‌دیر. پرده‌لر ایکی عوض اولاجاق. بیری سی‌دیر کی، سی بمل چالیناجاق. یعنی بو پرده. و می پرده‌میز ده می بمل ایشله‌نه‌جک. پس ایکی پرده عوض اولدو. سی بمل، می بمل. بقیه پرده‌لر اؤز یئرینده چالیناجاق. اول بؤلومون چالغیسینی چالیم، باشلایاق آموزشینه. بو چالغیسی ایدی. ایندی باشلایاق آموزشه. ریتمیمیز 3/4-دور. هر میزانیمیزدا بیر قدم چالیناجاق. ایکی میزانیمیز، یعنی ایکی قدمی اول بو حالتده‌دیر چالغیسی. اول قدمیمیز اوچومونجو بارماقلا سل پرده‌سینده بیر راست مضراب ووروروق. سل. آز مکثیمیز اولور، سونرا اؤتوروروک سیمی، ایکی دنه رده راست مضراب سریع حالتده ووروروق. بو حالتده. پس اولدو سل، ر، ر. بو اول قدمیمیز اولدو. ایکیمینجی قدمیمیز اوچ دنه ر به صورت مساوی مضراب ووروروق. ر، ر، ر. پس ایکی قدم باهم آرام سولفژ ائله‌سک بو جور اولور. سل، ر، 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 ر. جمعاً آلتی مضراب اولدو. فقط سلدا بیر ذره دایاندیق، سونرا ایکی دنه سریع ر ووردوق. ادامه‌سینده اوچ دنه مساوی حالتده ر ووردوق. سل، ر، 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 ر. بو حالتده. ایکی قدم بعدی‌سی بو حالتده‌دیر. یئنه اول قدمه تایدی. اوچومونجو میزانیمیز اول میزانا تایدی. سل، ر، ر، بیر دنه، یعنی سلدا ووروروق. آز مکث اولور، اؤتوروروک سیمی ایکی دنه رده سریع مضراب. دؤردومونجو میزانیمیز بیر دنه ائله ردیر. ر ووروروق، قدمین ادامه‌سینی سکوت ائله‌ییریک. پس اولدو سل، ر، ر، ر. بو ایکی میزان بعدی ده بو جور اولدو. دؤرد میزانی آرام ریتمینن چالساق بو جور اولدو. سولفژ ائله‌سک بو جور اولور. سل، ر، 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 سل، ر، ر، ر. بو دؤرد میزان ایکی دفعه ائله‌یه بیلیریک، تکرار ائله‌یک. پس بو جلسه‌نین اول قسمتی بو. بو قسمت اولدو کی، بونا آکورد دئییریک. آهنگین آکوردودور، آکوردلا باشلاییر. دؤرد میزان اولدو کی، ایکی دفعه تکرار ائله‌سک، سککیز میزان اولور. بو حالتده اولاجاق. سل، ر، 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 سل، ر، ر، ر. تکرار. سل، ر، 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 سل، ر، ر، ر. بو، بو جلسه‌نین اول قسمتی اولدو. ایندی بو جلسه‌نین ایکیمینجی قسمتینه کئچک. میزان به میزان تدریسینه باشلایاق. اول میزانی بو حالتده‌دیر ایکیمینجی قسمتیمیزین.